اجازت ہے، سݨاؤ۔ تیݙیاں مونجھاں اڄݨ تک چئی ودے ہیں۔ تیݙیاں مونجھاں اڄݨ تک چئی ودے ہیں۔ تیݙیاں مونجھاں اڄݨ تک چئی ودے ہیں۔ محبت وچ وݙے دھک چئی ودے ہیں۔ فاروق خان۔ واہ واہ، واہ واہ۔ توڑے کہیں جا تے ساکوں یار ٹکرن، توڑے کہیں جا تے ساکوں یار ٹکرن، اساں مونڈھے تے بیٹھک چئی ودے ہیں۔ آہا۔ تیݙیاں مونجھاں اڄݨ تک چئی ودے ہیں۔ عینک والے دوستاں دے نام ہے، خاص طور تے ڈی سی صاحب دے نام ہے۔ او خط دا ولدا ݙیوے یا نہ ݙیوے، او خط دا ولدا ݙیوے یا نہ ݙیوے، اساں ݙینہہ رات عینک چئی ودے ہیں۔ اساں ݙینہہ رات عینک چئی ودے ہیں۔ ملک عامر۔ ولو چھاسے پتے کیا تھئے اچانک، ولو چھاسے پتے کیا تھئے اچانک، اوندی جتی تے اجرک چئی ودے ہیں۔ تیݙیاں مونجھاں اڄݨ تک اس کا نام کیا؟ جمشید کمتر ہے اس کا نام۔ دل آہدا ہے، او دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ تیݙی ڳلیاں کوں، تیݙی تھلیاں کوں، تیݙی ڳلیاں کوں، تیݙی تھلیاں کوں، دل آہدا ہے ٻہوں دیر چماں، دل آہدا ہے، او دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ تیݙی وستی دے چودھاروں، ارواروں بھانویں پاروں، اڑی آ ݙیکھوں ساݙی وستی وچ۔ کوئی جوڳی آئے تیݙا ناں گھندے، اوکوں خیر خیریت دی کوئی سدھ نئیں، نہ کہیں دیوار دی چھاں گھندے۔ وت لوک اوکوں اقبال آہدن، وت رو گھندے، وت ڳا گھندے۔ اوندے کاسے دھوڑ دے ٻک جو ہن، سر پا کے دھوڑ کوں دھاں گھندے۔ تیݙی وستی دے چودھاروں، ارواروں بھانویں پاروں، آ رلے رات گزاروں، دل آہدا ہے۔ تیݙی مونجھ مجھاری سئیاں، تیݙی کھلوی پیاری سئیاں۔ جیڑھا گھر ہوندا ہا پکھیاں دا، او بدل کرئیں ٻیا گھر تھی ڳئے۔ او درخت پراݨا صدیاں دا، او کرسیاں میزاں در تھی ڳئے۔ اے حال اساݙے ݙیکھ کرئیں، ساݙے پکھڑو ڈھیر سفر تھی ڳئے۔ ساکوں شتر کہیں دی نظر لڳی، اساں ماکھی لوک زہر تھی ڳئے۔ تیݙی